جي ناظرين سکر مان اوهان کي خبر ڏيندا هلون ته ڪراچي سنڌ پوليس جي ممتاز مگسي سميت ٻين پوليس آفيسرن سان قبضا mafia, P T I M P Haleem Adil Sheikh, D S P anti corruption Mumtaz سميت سنڌ پوليس جي جوانن سان بدتميزي، سنڌ پوليس جي جوانن کي ڌمڪيون ڏيڻ ۽ اهڙي ڪندي عمل خلاف سکر جي سماجي تنظيمون سنڌ پوليس جي حمايت ۾ ۽ حليم عادل شيخ خلاف روڊن تي نڪري آيون، حليم عادل خلاف مظاهرو ڪيو ويو. ان موقعي تي غريب عوام پارٽي سکر ضلعي صدر وقار علي سومرو، سکر سول سوسائٽي اڳواڻ نصير گوپانگ جي اڳواڻي ۾ مظاهرو ڪيو ويو. ٻئي طرف سکر شهري اتحاد پاران ڪامران بروهي، خان محمد ميراڻي، ڪاشف شيخ، سکر پنهيار برادري پاران سرفراز پنهوار، ماجد پنهيار، فيصل پنهيار جي اڳواڻي ۾ مظاهرو ڪيو ويو. سکر. آباد يو سي پاران محمد صالح سومرو، شعيب نصراڻي، عبدالصمد جي اڳواڻي ۾ مظاهرو ڪيو ويو. سکر يو سي 10 ۾ شمش آباد پاران يو سي 10 جي عوام عبيدالله سومرو، فضل الرحمان سومرو جي اڳواڻي ۾ مظاهرو ڪيو ويو. ان موقعي تي سماجي تنظيم جي اڳواڻ چيف جسٽس آف پاڪستان، سنڌ حڪومت، آء جي سنڌ سيد مراد علي شاهه سميت اعليٰ ادارن کي اپيل ڪئي ته ڪراچي مان قبضا مافيا عليم عادل شيخ ڪراچي پوليس جي نوجوانن کي ڌمڪيون ڏيڻ ۽ بدڪلامي ڪرڻ تي عليم عادل شيخ متان ايف I R داخل ڪري قانوني ڪارروائي ڪئي وڃي. ڏسندا رهو منهنجي سنڌ نيوز چينل لاڙڪاڻو.